هكلتك انا ايجا نضد صح ما يلاقي هاي ادلاقي والي مركا دي كده بنمكي اراسه انه ايجا عبسد والدك ولا علي ايجا عبسد هاربا اني صورة دي اركايا حدي قف نرشا وكعي شوضو قبلنا الصوماليات ايه ولا شينا ايه اوين ايدو ايان الله شكو عيشوتي وركا ورن هدي اي سن ميلكو اوين هو يديد ايات ايدا شي كورن هدي فملكي آباء يا عروتي ايدا لدا شي ايه اي كصوتي ايه يدين ايه جيريوتي او ايه جيريوتي داد اي لجوكتو لبا عرورا نينكا لنا وفري فملكي دان اي حرين حميان واي لادا هي الا ليغو هلي الا ليغو غرسدي الا ليغو حميي maanta dibad joog ayaan ahay arurteeda maqaaxi waxaan ka shaqeeyay ayaan kula noolahay balse sharaf iyo guur fiican iyo dad family oo leeyu ixtiraam inaan hela u baahanahay ayadoo walaalaheed oo afar gaaray aabaheedii adeerada ay nool yihiin oo ay Soomaaliya qayb ka mid joogan maanta ay u dhibaato tahay ay u murugsan tahay ehel iyo dad malheed waxaan kala sharigay magacaygu waa Cabdiciis Cabdullaahi waxaan mar walba u taaganahay baadigoobka umada Soomaaliyeed oo ma haya fursad badan waxaan u mahadcelinayaa application-ka Wafi oo ii suurageliyay anigoo xafiiskayga jooga inaan lacag dirsan karo biilasha aan ka bixiyo bangiga aan ka maamusho xawaaladna aan ka dirsan karo xogtayda maaliyadeedna aan kala socdo Wafi ha qabtiraa xogtayda maaliyadeed Assalaamu alaykum saaxiibey soo dhawaada waa markali barnaamijkeena baafinta baadigoobka umada Soomaaliyeed ee Inter maalinta waa murug maalinta waa farxad maalinka ay xanuunka badan tahay ay sagar baahan tahay maalinta farxadana waa inaan la dhoola cadeyn oo kaliya gabadha Soomaaliyeed intan muqaalkeed ugu gudbin Facebook page-kan waa kan dadka aan isku raadin horta follow soo dhaha YouTube kana subscribe noo dhaha si aan markaasii u helno dad farabadan aan u ogaano shaqada dadku raal inay ka yihiin oo ay hor u socon karto soo dhaw markii hore magacaaga dhameystiran iyo walaashi halkan naga soo booqatay marka suuq aadiso waxaad ka fikiraysaa inaad ka soo adeegato dukaamo kala duwan laakiin adeeg walba oo aad u baahan tahay halkaad ka heliso waa Barako Hypermarket. Barako Hypermarket waxa uu furan yahay 24 saac waxaad ka helaysaa adeeg kasta oo aad u baahan tahay ka adeego Barako Hypermarket 24 saac wixii faahfaahinna kala xiriir lambarada shaashada kaaga muuqda Saadiye Maxamed Sharmaarka leedahay. Saadiye Maxamed Sharmaarka waxa marti ku tahay barnaamijka baafinta baadigoobka umada Soomaalida ee Inter. Saadiye intan ka soo booqatay xaafad degantahay? Tarbuunka deganahay. Yaa ka maqan oo baadigoobaysi halka u timid? Aabahay iyo walaalahay afar walaalahay. Aabaha magaciisa marka loo sheeg? Maxamed Sharmaarka Ibraahin Allah. Aabaha Soomaali ka qabiilkiisa? Ana leelkasa ugu heeyo ugu sheegaa. Haye. Leelkasaasa leedahay mana hubi inoo leelkasa inoo wax kale yahay. هويدا مغيت هويدا سهر محمد شيرار هويدا سومالي كات قبيل كات حوادله حوادله واي هاي هويدا يا بها ماشي اسكو اروسين ملوغو شيء قل دوغو بسكو اروسين على ده كدبنا قل دوغو بسكو اروسين انا غير اوو هينو اماده اوو هين صوت اني ولالكي دا دي قوين اوو هويو ها هيا اوو هويدا لان صوت بوصاسان على كينة هيا هويدا لو مرة اماته mar cunuga jiraya mar caadi ah u imaatay anoo yar shan sano jiray markaas soo leeyso wada mar cunuga ka jirnaa imaatay way daawaysay cunuga way noqotay hadana way soo noqotay way baxday markaa dadka tahriibka lagu waayay noqotay aabeen inta ayay la joogay hal mar bisoon soo wacay maanta hooyadaana meel kuma ogid aabahaana meel kuma ogid walaalahayna meel kuma ogid walaalahaana meel kuma ogid walaalaha maxay markaa walaalahay laba wiil iyo laba gabar waa curadeena iyo saddex aan iga yar hal gabar iya hal labu wiil ay yar marka adiga yak soo koriyay ani ayayday iyo abuuhe anoo yar shan sano jira hooyaday waa baxday meeshii nooga tagtay wax yar anoo joogay kadib aadana habrirta ay imaatay yemen ay imaatay ayayday dhaadaha cunug haleesii ayay sidii anaa ay ugu siisay anoo sideed sano jira yemen leewade yemen oo soo barbaaray yemen oo soo weynaade hadda dhow 2018 ka imaaday yemen markaas adiga walaalaha kale roodeen maya markay oo leega soo wadaa iyo dambaysaa ha way yahay kadib markaa aad waxa soo gashay gacanta ayeeyo hooyo ha haye ayeeyo hooyo gacanta aad waxa iga sii qaadatay habartay hooyadeed la dhalatay haye ayeeman iyo wada haye yemantii ii wada iidan way xumaysay gurigeedo iga burisay yeman meelayga iska joog markaa gacmaha isku dhidhiibay ha hadii la joogtaa ana hada habartay la joogaa
هوية ده شيء ما هي هوية ولا شيء دينا عذرت اللحمية على جوكا هي محاكو حنو نجي مركب حالو إيسي أنا ولا عليه والد كيك هلا عربا والد كيك إنا هلا عربا ولا عليه دي مقلع إنا إيسو حريري أنا عربا مكر ستولي ها هي لا بقى برأي جوكا هي أبو ذا هاكلتكنا أيضاً ضد صح ما ينلاقي هاي عدلاء جواله مركادي كده بنمكي عروسة إنه يجا عبسد والد كي ولا عليه يجا عبسد هاربا إنه يسورة دي هذي أركايا وقرتي مركادي حر هذي نساء ولا على هذي يابها ها أبا أنت كودن بيربي أبا أنا وح يقول دم بيسك الدقب أبتقي هذا الأشتيا ويدي وحويد هاي جور عيله جوجا قرع أنا قف مكاقاني مر كلا دنو حا مقل إنه عيال شبيها جوجو مر بميرة لي وش يجوا يا أي ذي يأوهين وعد إنت وأنا صوت سكر صدى مر كنا دت كي جنا ليرة هذه قعدت سنة حد أذيك يا حروب طالب سلجوك تين لا سلجوك نها هي لبدي الجبر وايستا لبدي الجبر وايستا الحمد لله إسكش قيستا هذا عايش عزاء مال نظافة دي وانت كرنك شقية واقرتي عشا تسقي جوغا سيل معها او مصروفتو ها ابرتي لجوغا ابرتي ما ايهاي سيئ اذا اقصدتك ان شقة دي اسقسو عادة ايه حتى ما شقيستا لكن قبر وين على جوغتو الما نوح نوح ايسو هاي وحنوشك تاع تلافة نوم بشد الوغرة فرا سدح فرا سدح سديتني سديت سديتني سديت سقعشني افر سقعشني افر كنتنيكو كنتنيكو سؤال شكرا كودنا بحيث تحي حدا مدام عاشا قيستو المها اللغو هايو ايد المها حكوسي سمرهان مي ليس هو بعد حتى وناس قوين دوتي اكالا كولانتا بحيث تحي مركا وشدر حتى دوتي اكالا كولانتا قفو دوت هيس هاي سنين دوت انولي هاي ودوت لعانه ربوها دوت لعان تسلي عيشاني هي رب ديالك يبو حان واو ذا جعلها يقعدن في ملكي واه لكن رأى الأبي هي أروين أقاده يلسو حريرة دي أركاها أبها أمبولا لها هدي مقارفة يده وانا يعني محاو شيء لها إنا إسوا حريرية إنا إسوا حريرية ومان أقاده إسوالا لسنا ربي هي أنا أبانا ذا إيكي ربي حتى أنا أبانا إنا إسوا حريرية أفروها لا بكبر هي لوويل يا أبها ها مقعدة متقنعة ها هي تويت عردين رحمال لها تنقني وحكت النجمال لها ويل كوكسيح ذي شرمارك كان ويرنا عبد الله يا الله سكوابي سكوياتي سكوابي سكوايا نحن لكن مركي مارتي اللي سوائي أي أي دنك في ملك وحي مرن أبو ها دنك أبي مرن أنا كان دنك هو أي بصورة تاني يعني ها دنك هو يا أنا كان سيدك مرن وهي هاي حد مركي وحق أنست إنا بافيسو ها دار مرة كرادي وكرادي هذا إلى أي كاسة هذا يا كوشة وإحنا بافيسو كواتي وأرك برنامج كذا داودة يوتيوب كي فيسبوك يا كداودة ساسو كو أرك أو كو تذكر شو مالي محاك عاد صنعي إن والد كي ولال كي الراديان هو ده سيد وكلاني وإيجا ما قنت إنا ليه الراديو ضد فمي لها فمي لها ليها ولا على ليها والد عليها أنت وطن فرمك هاي إن إيه راضي أنا وقعد صلحة أي عاوية ويو حان جعل الله هين إن نص ولا رات أذن فرح صلوا في ملكي هلا إن شاء الله وحويل ما أهن حدي مقارنة أوجارنا عين وكو باي وكسور راضي نهاية أنا وأبا أنا يسور راضي أنا كبرت وضعه وحكوا لنا شو جسم مجرى وما تسنتين أبا لوين أنا يا هاي دوالت كي يسوي شيء يشير جريسين فيديو كي ولي ملهان تفعلين أبا أنا يا ذاتك والدك وتكلم مقيه هاي بلا شروط على عاوية. وح شروطنا المحرم. ماي. وح العقل ما لها غاد. ماي. حتى أنا ده قصيرة وسكدة العقل نكاح قاتان وقول أنا بعيسى قصوعنا أنت كبحذي الأمراض الصوع عيان أبا أبا بهوية ملكوبنا هاي العكس ودي بالوجينا يا المسلم. خافك أبها أبا هوية ذا أبا ولا لها ملكو مقارقة تسيو. يا. ماي. يا لوجين يا قول بين لوجين يا المسلم. هذا هو تحدر اي كبرت بنا لولي باتي
وحان شاء الله لهين إنا نوصل لعبته بإذن الله الكريم هذا فرح حسن إن شاء الله يا إن شاء الله أي إن شاء الله قدامنا مقالك أنت يا إن شاء الله أنا أقصد قبل إلهي وحان كرد شيء إنه نوصل يقول يولك هدف كريدة على النهاية قلبي يفرح حسن قويس مدهسان علشان ضدك كلام مقال الصومالي لا نسهله وما أنت برامج شو استاجي دونه إيوه أن نجا إلهي أنت درادد نوجو أسحان فلو أو ما أنت قيامات جنة الفردوس نجيو وأنا جا ذي مقالك دعوانا يشير قري إملا بدن جارسية إيوه حرن أنت ندي بكل ما ينو نبات جليو